با آرمانجا پێکانینا سەرژماریya گشتî ya Şêniyan îro di saetên sibehê de li Kantona Firatê serjimariya giştî dest pê kir e. Serjimarî ji aliyê nivîzgeha plankirin û serjimariyê ya Kantona Firatê ve hatiye birêxistinkirin. Li seranserî kantonê ji saet şeşan ve qedexeya çûn û hatinê hatiye ferskirin. Ji saetên serê sibehê ve 4000 ekîb ku her ekîbek ji 2 kesan pêk tên nava daxên bajar, bajarok û gundan û dest bi serjimariyê kirin. Li gorî nivîzgeha plankirin û serjimariyê ya Firatê armanca sereke ew ku agahiyên têrkerî yên girêdayî Şêniyan, kesên nexweş, kesên wenda, rewşa maddî, naskirina milk, rewşa astengdariyê û kesên temenmezin bên tomar kirin. هاتن پرورده ها لویگاوی زیاده 4000 فریق لتوایی تاخمین سینورین یا امبیجن اداری هرم فراته کار دکن سر کار خانه و کار حتنها باش در بسته به لگوری تکمیل الجمعی توایی باجاران این عیسی سرین چلبی قنایا کوبانی و راگهانده جید شوپینه کو خلک مجی امویا کدا کیف خاشت بن کو پابندی و بریاره بیه و هر کس المالا خمایه و کو جبوی سرجماری بواتکی خوی راست و درست درکوی جبویا کجی ام دریا ورا سپاسیوان دکن و ام دخازن کو ویا کجی با آواکی باش حتی داوی در بس ببه کو سرکفتی به البته نها لگوری پلان سازی ما کو و حتانی ساعت 4 5 خلاص به ل حاضر هي حتی ساعت 6 بريوه خلاص به اكيد اما وكو داخليه گشتي كي بدن كو حركه تكوي فرغي كو قديا ويدي حركه تغوري به ام بجن حظر راد به